بسم الله الرحمن الرحيم. Beginning in the name of Allah, my first year students, hope you all safe and secure. Our course today is Financial Accounting with Dr. Bahá Al-Adi and Dr. Ahlam Al-Gandhi for all groups. Prepared and presented by Omnia Saeed Yassin. We will continue Chapter 7, Accounting Information Systems. Problem Chapter 7, Number 2A, Rynek Accompany's chart of accounts include the following selected accounts: cash, inventory, prepared insurance, equipment, account payable, owner's drawings, cost of goods sold. On October 1, the accounts payable ledger of Rynek Accompany showed the following balance: Agla Company $2,700, Or Company $2,500, Rosenthal Company $1,800, Clevenger Company $3,700. The October transactions involving the payment of cash were as follows: 1. Purchased merchandise, check number 63 with $300. Next transaction, purchased equipment, check number 64 with $800. Next transaction, paid Agla Company balance due of $2,700 less 2% discount, check number 65 with $2,646. Next transaction, purchased merchandise, check number 66 with $2,550. Next transaction, paid Rosenthal Company balance due of $1,800. Check number 67. Next transaction, C. Rianka, the owner, pays his personal insurance premium of $400. Check number 68. Next transaction, paid our company in full for invoice number 60610 with $2,000 less 2% cash discount, check number 69 with $1,960. The last transaction, paid Clevenger Company in full of invoice number 264 with $2,500, check number 70. Instructions. Andy, three instructions. Number A, journalize the transactions above in a four-column cash payments journal with columns for other accounts, debit, accounts payable debit, inventory credit, and cash credit, food and cross food the journal. هنا مطلوب مني ان انا اعمل schedule بتاع الكاش payment journal وحدد لي هنا 4 column اربع اعمدة انا عايزهم وذكر اسميهم زي بالضبط problem 7-1. ايه اسميهم؟ other account كدبت, accounts payable debit, تعمل column accounts payable debit والinventory credit والcash credit. ده اول مطلوب عندي. تاني مطلوب number B, insert the beginning balance in the accounts payable control and subsidiary accounts and post the October transaction to these accounts. يعني عايز ان انا اعمله هنا في المطلوب ده حاجتين مش حاجة واحدة زي برضو المسألة اللي قبليها, ان هو عايز general ledger للaccount payable وعايز subsidiary ledger للaccount payable. اخر مطلوب معي رقم C, prove the agreement of the control account and subsidiary account balances. يعني عايز اثبت ان انا في مطلوب رقم B جبت حاجتين, عايز بقى في C ان انا اثبت الحاجتين دول هما فعلا equal بعض ولا لا. نبدأ في السلوشن بالمطلوب الاولاني اللي هو كان عايز الكاش payment journal as a schedule. الاسكيدجول اهو عملنا, هنعمل schedule ونحط فيه الفور كولمز اللي قال عليهم other account debit والaccounts payable debit والinventory credit والcash credit.
بس الاول في اول كولوم طبعا بنحط زي كل مره بنحط الديت، وبعدين بنحط النيمز اوف كامبانيز او لو في اذر اكونت مش عندي في الفور كولومز، وبعدين بحط الكولومز المطلوبه مني. فاول ترانزاكشن عندي هو بيقول انه اشترى انفنتوري، فطبيعي القيد هيكون من ايه لايه؟ هيكون من الكاش للانفنتوري، عشان كده هو هنا حط ال $300، فحط 300 عند في الكولوم بتاع الكاش وفي الكولوم بتاع الاذر اكاونت، وكتب قدامها يوم واحد في انفنتوري. ترانزاكشن اللي بعديها هي حصلت يوم 3، اشترى برضو اكويبمنت، فبرضو حط من الكاش للاذر اكاونت اللي هي الاكويبمنت. نيكست ترانزاكشن يوم 5، اللي حصل في يوم 5 ان هو في شخص او هو دفع للشركه دي اغلى كامباني دفع لها فلوس، بس اخد خصم 2%، فهو كان عليه المبلغ از توتال كام؟ 2700 زي ما محطوط في الكولوم بتاع الاكونت بيبل، بس اتعمل له ديسكاونت 2%، فانا لو هضرب ال 2700 في ال 2% هتطلع $54، يبقى هو في $54 زي از ديسكاونت، فعشان كده القيد هيكون من اكونت بيبل ديبت ب 2700، والناحيه الثانيه الكاش كريدت 2646، وتحت فيه زي انفنتوري او از ديسكاونت بكام؟ ب $54. نيكست ترانزاكشن يوم 10، اللي حصل يوم 10 ايه؟ ان هو اشترى انفنتوري، فعادي القيد زي اللي قلناه من شويه من الكاش للاذر اكونت اللي هو الانفنتوري ب 2550. نيكست ترانزاكشن يوم حصلت يوم 15، انه دفع لروزنتال كامباني 1800 جنيه، طالما دفع يبقى الاكونتس بيبل عندي هتقل، انه كان عليه مبلغ وبدا يقل، والكاش في نفس الوقت هيقل، فهقول من اكونتس بيبل از ديبت ب 1800 للكاش كريدت ب 1800. نيكست ترانزاكشن يوم 16، اللي حصل انه هو الشركه نفسها، الشركه الام نفسها هي اللي كان عليها او صاحب الشركه كان عليه قسط تاميني، فدفعه بتعتبر از ا دروينج او درول مسحوبات، فعشان كده كتبها owners drawings اللي هي مسحوبات او مصروفات شخصية، بس هي تعتبر premium insurance او prepared insurance يعني قسط تأميني، فهو هنا طالما قسط تأميني فراح كتب من الاكاونت الانتري بتاعي هيكون من الاذر اكاونت للكاش، والاذر اكاونت كتب قدامها owners drawings او prepared insurance، الاثنين صح، عشان كده هو في بدايه المساله كان كاتب كده اسامي accounts كانت من ضمنهم prepared insurance والowners drawings، يعني الاثنين صح. next transaction يوم 19، اللي حصل انه هنا our company برضو ان هي كان دفع الشركه الام دفعت للشركه دي فلوس من اللي كانت عليها، هو كان دفع لها 2000 جنيه، بس عشان كده حطينا في حساب او الكولم بتاع الاكونتس بيبل از ديبت 2000. طيب هو اتعمل له خصم 2%، لو ضربنا 2000 في 2 هيطلع ب $40، فعشان كده حط هنعمل القيد هنقول اكونتس بيبل ب 2000، والناحيه الثانيه في الكريدت الكاش اللي اتدفع بالظبط 1960 اللي هو باقي المبلغ من ال 2000، وال 40 اللي فاضله بقت ال 2000 دي از ديسكاونت، بس هتتسجل على انها انفنتوري في الكريدت. ذا لاست ترانزاكشن، اخر عمليه معايا اللي هي حصلت يوم 29، ان انا دفعت للشركه دي 2500، وبالتالي انا فلوس كانت عليا ودفعتها، يبقى من الاكونتس بيبل از ديبت ب 2500 للكاش از كريدت ب 2500، وطلع التوتلز بتاعتهم. ده اول مطلوب عندي. تاني مطلوب نمبر بي، ان انا اعمل جنرال ليدجر وسبسيدري فور اكاونتس بيبل. بدا هنا بالجنرال، فجي عمل عمود الديت وقال ان هو هيحط الترانزاكشن از توتال او حساب الاكاونتس بيبل از توتال من يوم 1 ليوم 31 خلال شهر اكتوبر. فهو في البالانس في اخر كولم عندي كاتب 10700. ايه ال 10700 دي؟ هو الشركات او الفور كامبانيز دول اللي هم اجلا واور وريزنتال وكليفنجر، الاربعه دول ليهم فلوس كام؟ هو كان كاتب في راس المساله انه اول واحد ليه 2700، ثاني واحد 2500، ثالث واحد 1800، اخر واحد 3700. لو جمعنا الاربع ارقام دول او الاربع ديون دول هيطلعوا 10700، يبقى الشركه دي عليها 10700. ده كان يوم 1 اكتوبر، عشان كده حط الرقم ده اللي هو في البدايه. بعدين حصل ترانزاكشن خلال الشهر، دفع الشركه دي، الشركه الام دفعت خلال الشهر فلوس منها. طب دفعت كام؟
محدش يروح يجيب المسألة ويبص على الترانزاكشن كل شركة دفعت كام. لا، عندي الكولم بتاع الاكونتس بيبل عندي في السكيدول بتاع الكاش بيمنت جورنال التوتال كام 9000، يبقى دفعت منهم 9000، يبقى اللي فاضل كام او اللي فاضل عليها كام 1700. يبقى كده الجنرال ليدجر فور اكونتس بيبل طلع الاجابة بتاعته 1700. هنكمل المطلوب رقم بي، اكونت بيبل سبسيدر ليدجر. هعمل هنا السبسيدري هجيبها لكل شركة لوحديها. هو هنا عندي اربع شركات، اول شركة عندي هنا كلفندر كامبني، الشركة دي يوم واحد كان ليها 3700 اللي هو الرقم المكتوب في اخر كولم، اتدفع لها يوم 29 2500، يبقى اللي فاضل لها كام او اللي فاضل عليا انا كشركة كديون كام 1200. الشركة اللي بعديها اورا كامبني كان يوم واحد ليها 2500، وخلال الشهر او بالظبط يوم 19 اتدفع لها 2000، يبقى انا عليا 500 او هي ليها 500. تالت شركة رزنتل كامبني يوم واحد كان ليها 1800، وانا يوم كشركة يوم 15 دفعت لها 1800، كده الحساب هي مالي يعني هي ملهاش عندي حاجة وانا مش عليا ديون ليها، كده الحساب عندي صفر. 1800 ماينس 1800 الحساب كده زيرو. اخر شركة عندي اللي هي اغلا كامبني كان ليها يوم واحد 2700، يوم خمسة انا دفعت لها 1700، يبقى كده الحساب بتاعها صفر. اخر مطلوبة عندي ان انا اثبت ان الحساب بتاع الاكاونت بيبل as a general equal as a subsidiary، فكده الجنرال كان طالع 1700 دولار. السبسيدري اكونتس بالانس انا عندي هنا، هو كاتب هنا شركتين، طب هما ازاي اربعه وهو كاتب هنا اتنين؟ الشركتين التانيين حسابهم مصفر خلاص، دفعت كل اللي عليا، بس كليفنجر كامبني فاضل او فاضل لي 1200 واورا كامبني فاضل 500، يبقى برضو 1700، يبقى انا كده ده ايكوال ده، يبقى انا كده حليت المطلوب التالت. problem chapter 7 number 3 A. The chart of accounts of LR company includes the following selected accounts: accounts receivable, inventory, supplies, equipment, accounts payable, sales revenue, sales returns and allowances, cost of goods sold, advertising expense. In July, the following transactions were completed: all purchases and sales were on account. The cost of all merchandise sold was 70% of the sales price. First transaction purchased merchandise from eBay company with 8% dollars. Next transaction received freight bill from Chow Chipping on eBay purchase $400. Next transaction made sales to Ford company $1,300 and to Hefner process $1,500. Next transaction purchased merchandise from Gats company $3,200. Next transaction received the credit on merchandise returned to Gats company $300. Next transaction purchased store supplies from Dine Supply $720. Next transaction purchased merchandise from eBay company with $3,600 and from Posco company with $4,300. Next transaction made sales to Aver company with $3,450 and to Hefner process with $1,870. Next transaction received the bill for advertising from Walton Advertisements with $600. Next transaction sales were made to Ford Company with $310 and to Duncan Company with $2,800. Next transaction granted allowance to Ford Company for merchandise damages and shipment with $40. Next transaction purchased merchandise from Getz company with $3,000. Purchased equipment from Dine Supply with $900.
Next transaction received right bill from Chochabing on gets purchase of July 24 with $380. The last transaction sales were made to upper company with $5,600. Instructions: A. Journalize the transactions above in a purchase journal, a sales journal, and a general journal. The purchases journal should have the following column headings: date, account credit or debit, accounts payable credit, inventory debit, and the other accounts debit. B. Post to both the general and subsidiary ledger account. Assume that all accounts have zero beginning balances. C. Prove the agreement of the control and subsidiary accounts. أول مطلوب عندي في المسألة طالب مني إن أنا أعمل 3 schedule. أول schedule purchases journal، وهنعمل sales journal والgeneral journal. هنبدأ بالpurchase journal، بس المهم في ملحوظة هو حطتها فوق قبل ما تبدأ الترانزاكشنز في المسألة، بيقول إن all purchases and sales were on account، يعني كل الحاجات سواء عمليات الشراء أو البيع بتحصل on account. عشان كده هنا في schedule حاطت column مسميه accounts payable، عشان هنا ما فيش cash لأنه هو هنا مش هيدفع حاجة، هيشتري ومش هيدفع، كله on account. هنا الاسكادجول انا طبعا مش هحط فيه كل الترانزاكشنز، انا بس هحط فيه الترانزاكشن الخاصة بعمليات البرشيزز. هنا عندي اول عملية هنا يوم واحد اللي حصل ان هو الشركة عندي اشترت مرشندايز بضاعة من شركة اسمها ايباي كامبني بكام، قيمتها 8000 جنيه. فانا هنا هقول من الايه، من الانفنتوري للاكاونت بيبول ب 8000. العملية رقم 2 اللي حصل ان هو استلم received استلم فاتورة شحن من شركة شحن هي شو شابينج على البضاعة اللي هو اشتراها في يوم واحد، يعني وفي يوم واحد اشترى بضاعة من شركة اي بي كامبني. يوم 2 استلم فاتورة شحن تخص البضاعة دي، فهنا القيد هيبقى من ايه، من الانفنتوري الاكاونت بيبل. حد يقول لي طب دي مصاريف شحن، لا ما هو اعتبرها من ضمن قيمه الانفنتوري، فقلنا من الانفنتوري از ديبت ب 400، الاكاونتس بيبل از كريدت ب 400. ترانزاكشن اللي حصلت يوم 5 بيرشيزد اشترى ميرشندايز من جاتس كامبني ب 3200، عادي هنعمل زي يوم واحد كده هنقول من الانفنتوري الاكاونتس بيبل ب 3200. ترانزاكشن اللي حصلت يوم 13 هو ان هو اشترى من او اشترى سبلايز من داين سبلاي من موارد اسمه داين بقيمتها 720. فهنا عشان كده احنا حطينا الكولم بتاع الاذر اكاونت، لانه هنا القيد هيبقى من الايه، هنا من السبلايز او من السبلاي للاكاونت بيبل مش للكاش، لان انا هنا اون اكاونت. وطبعا عشان ما فيش هيدنج فوق او كولم مخصوص للسبلايز، فحط الكولم بتاع الاذر اكاونت وحطينا السبلايز هنا على الجنب. ترانزاكشن اللي حصلت يوم 15 انه حصل هنا حاجتين مش حاجه واحده، يعني اشترى من شركتين. اول شركه اللي هي اي بي كامبني اشترى منها ب 3600، فهنقول من انفنتوري از ديبت ب 3600 للاكاونتس بيبل ب 3600. وبرده يوم 15 اشترى من بوسكو كامبني ب 4300، هنقول من الانفنتوري للاكاونتس بيبل ب 4300. ترانزاكشن اللي حصلت يوم 18 ان هو استلم فاتوره بتاع اعلانات من شركه اعلانات قيمتها $600. عشان كده هنقول القيد عندي هنا من الوالتن ادفرتايزمنت او من ادفرتايزنج اكسبنسز الا الاكاونتس بيبل مش للكاش، لان انا هنا كل البرشيز او كل الفلوس هتكون اون اكاونت. ترانزاكشن اللي حصلت يوم 24 انه بيرشيزد اشترى مرشندايز من جاتس كامبني قيمتها $3000، هنقول من الانفنتوري الاكاونت بيبل ب 3000. يوم 26 اشترى اكويبمنت من داين سبلاي من موارد اسمه داين، اشترى اكويبمنت منه قيمتها $900، فهنقول من ال ايه، هنقول من الاكويبمنت للاكاونتس بيبل. طب هنا مفيش في الهيدنج او في الكولم عندي equipment، عشان كده حط ال 900 تحت ال other account وحطها على الجنب. اخر transaction تخص او فيها عملية شراء او تخص ال purchases journal schedule، يوم حصلت يوم 28 received fried bill استلم فاتورة من شركة شحن على
شحنه هو اشتراها من شركه جيتس اللي حصلت يوم 24. يعني هو هنا يوم 24 اشترى بضاعه من جيتس كامبني. يوم 28 اتبعتت له الفاتوره او استلم الفاتوره بتاع شركه الشحن اللي بتشحن له لما بيشتري بضاعه من الشركه دي. طيب قيمتها كام؟ 380. وبالتالي هنا برضو احنا قلنا قيمه الشحن مش اكسبنسز، بنعتبر ان احنا بندخلها من ضمن الفلوس او كانفنتوري، فهنقول هنا من الانفنتوري الاكاونتس بيبل ديبت وكريدت 380. وبعدين هنا راح طلع التوتلز بتاعهم. تاني سكادول عندنا سيلز جورنال، هما اتنين كولوم اللي احنا بنحطهم. اول كولوم الانتر اللي فيه من الاكاونتس ريسيفبل للسيلز ريفينيو، وتاني انتر من الكوست اوف جود سولد الانفنتوري. طبعا اول كولوم ده حاجات تراديشنال، بحط الديت وبحط بعد كده النيمز اوف كامباني، بحط الايه التو انتري دول. هنا هنحط الترانزاكشن اللي خاصه بعمليه البيع السيلز. بس اهم حاجه ناخد بالنا زي الجدول الاولاني انه قال انه اول سيلز اون اكاونت، كل عمليات البيع على الايه على الحساب. كمان في معلومه اهم من دي، the cost of all merchandise sold was 70% of the sales price. يعني ايه تكلفه البضاعه اللي انا بعتها 70% تكلفتها الحقيقيه 70% من ثمنها؟ يعني انا هنا عندي تو انتري، اول انتري هو جايب لي القيمه بتاعته موجوده في الترانزاكشن انه انا بعت بكذا، يبقى دي من الاكونت ريسيبل للسيلز ريفينيو بالرقم اللي هم ادوني في المساله. طيب من الكوست اوف جود سولد للانفنتوري، يعني القيمه الحقيقيه او التكلفه الحقيقيه للمخزون فين؟ هم ما عطانيش بشكل دايركت، لكن عطاني او قال لي معلومه ان تمثل 70% من سعر بيعها. يعني هناخد الرقم اللي بيتحط في الكولوم بتاع الاكونت ريسيبل للسيلز ريفينيو نضربه في 70% هيدينا القيمه اللي هتتحط في العمود بتاع الانتري من الكوست اوف جود سولد للانفنتوري. طيب تعال نشوف هنا ترانزاكشن اللي حصلت يوم 3، حصل حاجتين، يعني يعتبر حصل عمليتين يوم 3. يوم 3 حصل انه في عمليه بيع تمت لشركه فورد كامباني، قيمتها كام؟ 1300. طيب دي السيلز ريفينيو. طيب الكوست اوف جود سولد هضرب 1300 في 70% هيديني 910، يبقى دي تكلفتها الحقيقيه. في نفس اليوم برضو هيفنر بروسس اتباع له مرشندايز بضاعة تمام ب 1500. طب الكوست اوف جود سول تكلفتها بكام؟ اضرب 1500 في 70% تطلع 1050. ترانزاكشن اللي حصلت يوم 16 دي برضو تخص السكادول ده، لانها سيلز ميد سيلز شركة ابر كامباني، شركتين مش شركة واحدة، عشان كده هو حاطط هنا 16 وتحتها 16 لانه حصل عمليتين اليوم ده، او حصل تم عملية بيع لشركتين. فشركة ابر كامباني اتباع لها مرشندايز بضاعة ب 3450. طيب دي السيلز ريفينيو. طيب تكلفتها كام؟ هضرب 3450 في 70% هيطلع 2415. الشركة التانية في بضاعة اتبعت لها ب 1870، لو ضربناها ب 70% هيطلع 1309. ترانزاكشن اللي حصلت يوم 21 برضو عمليتين مش عمليه واحده، اتباعت حاجه لشركة فورد شركه دانكن. شركه فورد اتباع لها ب 310، فكده التكلفه 310 في 70% ب 217، ودانكن ب 2800 في 70% ب 1960. اخر ترانزاكشن تخص جدول او تعتبر عمليه بيع فتخص السكادول بتاع السيلز جورنال، ابر كامباني يوم 30 اللي هو اخر يوم عندي في الشهر، في الشهر في المسألة دي ابر كامباني 5600 في بضاعة اتباعت ب 5600 الابر كامباني. طيب دي السيلز ريفينيو او القيمة اللي انا بعت بيها، هي كانت تكلفتها كام؟ هضرب ال 5600 في 70% تطلع 3920، وطلع التوتلز بتاعتهم. اخر سكادجول عندي وكده يبقى خلصت المطلوب الاولاني، الجنرال جورنال اللي اول مرة يظهر معايا في المسألة هنا. في الجنرال جورنال قلنا في الشرح ان ده النوع الوحيد اللي بيتحط فيه الانتريز او الترانزاكشنز اللي ما بتتكررش كتير، او حاجات معينه زي مثلا بضاعه رجعت، زي حسابات تسويه بنك. فهنا انا عندي يوم 8 هنا في حاجه رجعت. في يوم 8 بيقول ايه؟ received the credit on merchandise returned to Gets company. يعني انا استلمت فلوس نتيجه ان في بضاعه رجعت، انا بعت او سوري انا اشتريت بضاعه من Gets company كذا كذا في يوم، في كذا يوم في الشهر ده اشتريت منهم بضاعه رجع لي منها. هو ما حددش انهي يوم اللي انا اشتريت منه او انهي يوم
او بتاع انهي بضاعه رجعت منها، لان انا اشتريت من جاتس ده كذا يوم، فما حددش تبع انهي يوم، بس في العموم بيقول انه رجع كريدت يعني فلوس $300 نتيجه استرجاع بضاعه، فعشان كده هو حطها في الجنرال جورنال. يعني ده دي الترانزاكشن الغريبه، او ان في فلوس رجعت هو حطها من الاكونت بيبل للانفنتوري بكام؟ $300. طيب برضو يوم 22 وكده يبقى كل الترانزاكشن اتحلت او كل الترانزاكشن خلصت. Rounded allowance to for the company for merchandise damages in shipment. يعني في فلوس رجعت او في فلوس نتيجة ان انا كنت مشتري من for the company بضاعة وحصل damages، يعني في جزء منها تلف، حصل له عملية تلف او يعني انه باظ في الشحن، اثناء الشحن في جزء من البضاعة باظ قيمته $40. فانا هقول من sales returns and the allowances للاكاونت receivable $40. تاني مطلوبة عندي رقم بي ان انا اعمل general ledger لكل الاكاونتس واعمل subsidiary. فهنبدأ بالgeneral ledger لكل الاكاونتس. اول حاجة الاكاونتس receivable بدأ بيها اللي حصل يوم 31 يعني في اخر الشهر، انه كان حساب الاكاونتس receivable 16830، ده التوتال اللي كان فاضل. تمام؟ طيب هنجيبه منين؟ انا عندي سكادجول فوق في الاجابه رقم ايه، في 3 سكادجول، خد اي اكاونت من دول في توتال، الكولمن ليه توتال، بس في كريدت وفي ديبت، في حاجات موجوده كريدت وفي حاجات موجوده ديبت، زي مثلا الانفنتوري، زي الاكاونتس ريسيفبل. فالاكاونتس ريسيفبل هنا التوتال بتاعه 16830، حصل انه تم استرجاع او انه في حاجات ب $40 اللي هي ال $40 بتاعه يوم 22 لما حصل انه في حاجات رجعت نتيجه انها كانت دامجت فسدت في الشحن $40. فكده حساب الاكاونتس ريسيفبل الفلوس اللي ليا عند الناس كام؟ 16790، طرح بس من المبلغ كام؟ ال $40. تاني مثلا تاني سكادول معمول يخص الانفنتوري، انا بعمل لكل الاكاونتس، فتاني اكاونتس مثلا انفنتوري، انا عندي الانفنتوري اخر الشهر كانت 22880، ده التوتال بتاعها از ديبت، يعني ده انا عندي مخزون بالرقم ده. اللي حصل كذا ترانزاكشن، حصل يوم 8 انه في انفنتوري 300 از كريدت، فهنا بقى حساب الانفنتوري طرحنا 22880 من 300 بقى 22580. ويوم 31 برضو جبنا الحساب الكريدت بتاع الانفنتوري، يعني ال 22880 ده توتال انفنتوري از ديبت، لكن ال 11781 ده التوتال بتاع الانفنتوري از كريدت، عشان كده هو حاطط 31 31. بعد ما خصمنا ال 300 بقى 22580، كمان طرحنا منها ال 11780، يبقى اللي فاضل الحساب التوتال النهائي للانفنتوري 10700، يبقى انا كده عندي 10799، 10799 انفنتوري. تالت اكاونت السبلايز، ما حصلش غير ترانزاكشن واحده اللي هي يوم 13 720. عندي الاكويبمنت ما حصلش غير ترانزاكشن واحده يوم 26 اللي هي 900. الاكاونت بيبل يوم 31 اخر الشهر كان التوتال بتاعها 25100، وبعدين اللي حصل انه يوم 8 لو نفتكر الترانزاكشن دي حصلت لما حطينا الانتري بتاعها في الجنرال جورنال، قلنا يوم 8 انه حصل ان في حاجات رجعت كانت ب $300، فطرحت 300 من ال 25100، يبقى انا كده عليا التوتال اللي عليا 24800. بعد كده السيلز ريفينيو اخر الشهر كان التوتال بتاعها 16830، وبعد كده السيلز ريتيرنز اند الاونس حصلت بس ترانزاكشن يوم 22 ب $40. كوست اوف جود سولد يوم 31 التوتال بتاعها، طبعا التوتالز دي بنجيبها منين؟ من الكولمز اللي موجوده في السكادول في المطلوب الاولاني، او اللي انا حليته في المطلوب الاولاني. توتال 11780، واخر اكاونت معانا في الجنرال ليدجر ادفرتايزنج اكسبنس يوم 18 حصل ب $600. تاني جزئية في المطلوب رقم بي، بعد ما عملنا الجنرال نعمل بقى السبسيدري ليدجر. هنعمل سبسيدري ليدجر للاكاونتس ريسيفبل والاكاونت بيبل. نبدا الاول بالاكاونتس ريسيفبل، في عندي الاربع شركات الخاصين بالاكاونتس ريسيفبل، ابر وفورت وهانفر ودانكان. ابر كامباني يوم 16 جولاي اللي حصل انه انا كان ليا عندها فلوس او ان هي اشترت مني بضاعه ب 3450،
كمان يوم 30 اشترت بضاعة تاني ب 5600، بقى التوتال بتاع الاكونتس ريسيفبل 9050. تاني شركة فورد كامبني يوم 3 اللي حصل ان هي كانت شارية مني حاجات ب 1300، تمام. وبعدين يوم 21 اشترت مني حاجات ب 310، كده بقى 1610. وبعدين انا رجع لي يوم 22 رجع لي ال $40 اللي هي بتاعت البضاعة اللي حصل لها دامج ب $40، يبقى كده انا ليا عندها الشركة كام؟ فطرحت ال 1610 من ال 40 يبقى 1570. الشركة التالتة يوم 3 جولاي اللي حصل ان هي اشترت مني ميرشندايز ب 1500، كمان في يوم 16 اشترت مني ميرشندايز ب 1870، يبقى كده التوتال 3370. اخر شركه عندنا خاصه بالاكونتس ريسيفبل دانكان كامبني يوم 21 اشترت مني حاجات ب 2800. وبعدين هنبدا نعمل سبسيدري ليدجر للاكونت بيبل، برضو في هنا حوالي 6 شركات، في هنا 3، وبعدين هي كمان شويه 3 شركات تانيين خاص بحساباتهم بتاع الاكونت بيبل. اول شركة عندنا هنا جاتس كامبني، الشركة دي يوم 5 هي كان ليها عندي او انا اشتريت منها حاجات ب 3200، وبعدين يوم 8 رجع لي منها اللي هو الجزء بتاع يوم 8 اللي هو $300. اذا يبقى انا كده هي ليها عندي 3200 ماينس 300 ليها عندي 2900. وبعدين يوم 24 انا اشتريت برضو منها تاني بضاعة 3000، يبقى 2900 بلس 3000 يبقى 5900. دي التوتال اللي الشركة دي ليها عندي، هي ليها عندي 5900. الشركة اللي بعد كده شوت شيبينج، شركة الشحن دي اللي هي شحنت لي مرتين، مرة يوم 2 ومرة يوم 28، مرة يوم 2 قيمتها 400 ويوم 28 قيمتها 380، يبقى التوتال في اخر كولم 780. داين سبلاي المورد ده يوم 13 720، انا يوم 13 اشتريت منه سبلايز ب 720 وكمان يوم 26 ب 900، يبقى التوتال 1620. اي بي كامبني يوم 1 كان يوم 1 ان هي انا اشتريت منها ب 8000، ويوم 15 اشتريت منها ب 3600، يبقى التوتال بتاعهم 11600. باسكو كامبني يوم 15 انا اشتريت منها ب 4300. واخر شركه معانا والتون ادفرتايزمنت اللي هي شركه الاعلانات اللي عملت لي اعلانات يوم 18 قيمتها 600. اخر مطلوبه عندي عايز يثبت انه الحساب بتاع الاكونت ريسيفبل او الاكونت بيبل اللي هو جبناهم في المطلوب رقم بي از ا توتال ايكوال از ا سبسيدري. فجبنا هنا بدانا بالاكونت ريسيفبل از ا توتال 16790، وبعدين جابهم ا سبسيدري لكل شركه لوحديها منفصله، شركه ابر، شركه فورد، هانفر بروسس، دانيكان كامباني، والتوتال برضو بتاعهم هنا 9050 1570. دول الارقام دي جابها منين؟ الارقام دي جابها من المطلوب اللي قبليه، عشان كده هو عمل سكادجول او عمل حساب الاكونت ريسيفبل لكل شركه لوحديها. فانا هاخد التوتال اللي في الاخر الاربع شركات هيطلع مجموعهم 16790. يبقى انا كده اثبتت، عملت بروف ان التوتال بتاع الاكونت ريسيفبل 16790 equal subsidiary. دي الاكونت ريسيفبل. طب الاكونت بيبل برضو الاكونت بيبل از توتال 24800، كان از سبسيدري برضو الارقام بتاع الشركات دي هجيبها من السكادجول اللي احنا عملناها من شويه في المطلوب الثاني. جيتس كو 5900، تشو تشابينج 780، داين سبلاي 1620، اي بي كامبني 11600، باسكو كامبني 4300، والتون ادفرتايزمنتس اعلانات ب $600، مجموعهم كلهم هيدينا 24800. يبقى انا كده اثبت ان الحساب الاكونت بيبل از ا توتال از ا جنرال ايكوال از ا سبسيدري. ثانكس ا لوت. وي ويل ستارت وذ شابتر 8 نيكست سيشن ان شاء الله.